السلام علیکم، میں ملک یوسف، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل یوسف ملک آفیشل۔ اڄ دی ویڈیو مزیدار تھیوݨ والے، میرے چینل کوں سبسکرائب کرو تے گھنٹی کوں وی کھڑکا ݙیو تے ول تہاکوں ماحول ݙکھیسے اڄ دیہات دا، کیونکہ میں داجل آیا ودا، داجل دا تہاکوں دیہات دا ماحول ݙکھے، شہر کائنی، داجل دا دیہات ہے، ٹھیک ہے۔ ڄلدے پئے سے، میرا کزن ڳیا ودے گھاہ کپݨ، ہوندے ڄلدے سے، لیکن لائٹنگ دا مسئلہ ہے، سورج ہے اتھوں کنے تہاکوں سدھا نظر نہیں پیا آندا۔ ویندا پیا میں ہوندو، تہاکوں بیک کیمرے نال ماحول ݙکھاواں۔ اے پیٹر ہے، دیہات ہے کیونکہ سیو پاݨی ہوندے تاکہ نہ سیو ہی چلدے۔ اور اے کݨک ہے، زبردست ماحول ہے، اڳوں پھل وی ہن، گھاہ شاہ رہدا پئے، اتھاں دا وی تہاکوں اے پی ماحول ݙکھن۔ تے میݙے چینل کوں سبسکرائب لازمی کرݨے۔ دھپ دا مسئلہ ہے نا، کیونکہ اڄݨ دھپ ہے تاں ایں وجہ کنے ویڈیو صحیح نہیں پئی بݨدی۔ میرا کزن تے گم تھی ڳیا، میکوں لبھدا نہیں پیا، میں ڳولینا۔ یار، ٻہوں لائٹنگ دا مسئلہ ہے، لائٹ دھپ دی وجہ کنے کیمرہ صاف نہیں پیا آندا۔ چلو، اڄ دی ویڈیو مزیدار تھیوݨ والی ہے۔ اے اتھوں دا ماحول ہے، گھاہ وغیرہ سارے ساول ہے، ٻہوں مزہ آندا پیا اتھاں کنے۔ پتہ نہیں یار کتھاں گم تھی ڳیا، لبھدا ہی نہیں پیا۔ چلو، او تے لبھدا نہیں پیا، میں واپسی ویندا پیا، واپسی ونڄ تے ٻیا تہاکوں ماحول ݙکھیندا۔ تے ایندے وچ ہک تہاکوں میں شعر سݨویندا۔ شعر ٻہوں ظالم شعر ہے، سݨ گھنو تہاکوں مزہ آوسی۔ شعر پتہ نہیں کیہو جیہا، میکوں وی بھل ڳئے، لیکن ادھا پچدھا آندے۔ تہاکوں دے وچ میں ہک شعر پیش پیا کریندا تہاݙے واسطے، خاص جیڑھے ݙکھی لوگ ہن انہیں واسطے، جیڑھے سگریٹ پیندن۔ اے سگریٹ شوق تے عادت نہیں، اے جذبات دباندی ہے تاں پیندا۔ ادھی رات دے ویلے پاڳل نہیں، اوندی یاد ستاندی ہے تاں پیندا۔ ایں سگریٹ وچ کوئی حکمت نہیں، اے فکر کٹاندی ہے تاں پیندا۔ میکوں پتہ ملݨا اس کوئی نہیں، اے عمر گھٹاندی ہے تاں پیندا۔ آندا تے میکوں نہ، چلو ادھا پچدھا مار ݙتے میں۔ تہاکوں چنڳا لڳے تے کمنٹ لازمی کرائے، میکوں ݙسائے۔ میں ایݙو کݨک تہاکوں ݙکھیندا۔ یہ یہاں پر ایک دبا بھرا ہوا ہے پانی کا، بڑا دبا ہے یہاں پر۔ یہ دیکھو بیک کیمرے سے، یہ پانی ہے، یہ گندم ہے، گندم بہت بڑی ہو رہی ہے۔ میری اردو تھوڑی کمزور ہے، اس لیے میں آپ کو سارا کچھ دکھاتا چلتا ہوں۔ یہ ݙیکھ گھنو تساں، یہ گندم ہے، یہ اچھی فصل ہوتی ہے۔ یہاں سے ہم آٹا لیتے ہیں، پھر کھاندوں اساں، روٹی بݨیندوں۔ چولا پاڑے چیکدا پئیں، ساݙے ہاں پاڑن توں خوش ہوویں۔ شعر یار آندے نہیں، نہ گانے آندے نہیں، بس مارے پئے تہاکوں، چلو انٹرٹینمنٹ کراوݨ واسطے۔ اگر تہاکوں مزہ آندا پئے، مزہ آئے تے میکوں کمنٹ لازمی کرائے، میرے چینل کوں سبسکرائب کرو، لائک، کمنٹ، شیئر لازمی کرائے۔ اور میری یہ ویڈیو فیس بک تے وی آندی ہے، فیس بک دا میرا پیج وی ہے یوسف ملک آفیشل۔ دھپ دی وجہ کنے میرا چہرہ ٻہوں صاف کائنی آندا پیا، میں کالا نظردا پیا، لیکن ٹھیک ہے، کالے دل والے کوئی مسئلہ کائنی، نو ٹینشن۔ اساں تے ایزی ودوں، کالے دل والے کوئی متݨ ساکوں لائک کر ݙیوے۔ تے ویسے تہاکوں اڄ ہک میں مزے دی ڳالھ ݙسیندا پیاں، ڳالھ زبردست ہے، اونکوں لازمی سݨائے۔ او جیڑھے نویں یوٹیوبر ہن انہیں واسطے، کیونکہ میں وی چینل نواں بݨایا می، میکوں وی ہک بندہ ݙسیا ٹرک کے ٻہوں کم دی۔ ویسے یوٹیوب تے ٹرک ہوندی کائنی، تہاکوں میں ݙسیندا پیاں، میکوں بندہ ݙسے، تساں عمل کرو یا نہ کرو۔ یوٹیوب ہوں ٹائم ہی کامیاب کریندے جیڑھے تساں محنت کریسو۔ محنت دے سوا کوئی ٹرک نہیں۔ بندے آہدن یار ٹرک کے میکوں پیسے ݙے۔ اگر تساں پیسے گھن تے وی، ݙے تے وی چینل سبسکرائب کروا گھنو، تہاݙے ویوز نہ ہوسن۔ جیڑھے ویوز نہ ہوسن، تہاݙا چینل مونیٹائز نہ تھیسی۔ تے میݙی ڳالھ آکھݨ دا اے مقصد ہے کہ تساں محنت کرو، محنت کرو، تہاݙا انشاءاللہ چینل ہک نہ ہک ݙینہہ مونیٹائز تھی ویسی۔ محنت دا پھل ملدے ہک نہ ہک ݙینہہ۔ میں وی محنت کریندا وداں اور ڄام پور قلعہ داجل آوݨ سفر ہے۔ اور محنت ہے، محنت واسطے میں چینل بݨیندا وداں۔ آیا ہم اپݨے کزن دو، کزن میکوں لبھیا کائنی، او گم تھی ڳیا۔ ہݨ چلو میں کہ اتھوں دی ہریالی تہاکوں ݙکھا گھناں۔ زبردست ماحول ہے، ساول ہے ساری، کیونکہ اساں شہر دے رہوݨ والے ہوں نا، ساکوں اساں اے چیزاں نہیں ݙٹھا، ساکوں اتھاں کنے مزہ آندا۔ شہر تیݙے ہک شخص ݙٹھم، ہتھ کاسا چا ودا پندا ہا، ہر در تے دستک ݙیندا ہا، کر نال سدا ودا پندا ہا، کہیں جھنڈ ݙتی، کہیں خیرات ݙتی، کر شکر ادا ودا پندا ہا۔ اے شکل توں ساگر لڳدا ہا، اے وقت دا شاہ ودا پندا ہا۔ میݙے وانگر اپݨا چا آکھاں، ویسے اساں شاہ نسے، غریب بندے سے، زیادہ اوور مذاق نہیں کرݨے۔ ہک ٻیا پراݨا شعر ہے، میکوں بھلیا کھڑے، تھوڑا میں یاد کر گھناں، تہاکوں سݨوینداں۔ شعر زبردست ہے، کہیں میکوں سݨوایا، ہݨ میں تہاکوں سݨویندا پیا۔ میکوں نہیں آندے، میں شاعر کائنمی۔ شعر میکوں ہݨ یاد آ ڳئے، یاد تھوڑی کیتم۔ تیݙا شوق جو ہے توں پورا کر، ساݙا تھیوے جو نقصان تھیندے۔ تیݙے ڳالھیں سݨ کے بے دردا، اڄ واقعی دل حیران تھیندے۔ تیں سوچے نکھڑ کے مر ویسی، تیکوں شاید غلط گمان تھیندے۔ اے سچ ہے اپݨے ݙکھ ݙیون، بندہ مردا نہیں ہے رلدے ودا، لیکن ارمان تھیندے، ارمان لڳدے ہر بندے کوں، میکوں وی لڳدے، لڳا وی ہے، تہاکوں وی لڳسی۔ ݙکھ ٹینشن میکوں ہوں ویلے تھیندے جیڑھے تساں میݙے ویڈیو نہیں ݙیہدے، ݙیہدے وے تے ادھیاں ݙیہدو، چھوڑ تے بھڄ ویندو۔ میݙی ویڈیو پوری ݙٹھا کرو تے میکوں سپورٹ کرو، ویڈیو لازمی پوری ݙیکھائے، یا تے میں اتھائیں لیٹݨ پئے ویساں۔ شعر یاد آ رہا ہے، وہ شعر میں تمہیں سناتا ہوں، وہ شعر مزے کا ہے، ہے چھوٹا سا، بڑا شعر نہیں ہے، ورنہ یہاں سے بڑا شعر بلانا پڑے گا، جنگل ہے، یہاں نکل آئے گا۔ تو چھوٹا شعر سݨو۔ یاد کر گھنو، یاد آندے ہن لیکن نکلدے، ٻاہر نہیں نکلدے۔ ہاں تے ویسے بھریا ودے، ٻاہر نہیں پئے نکلدے۔ تیݙی قید اچ ہاسے، خوش ہاسے، آزاد کیتی، برباد کیتی، شالا تیݙی ادھی خیر ہووے۔ برباد تے کر سٹی، چلو خیر تے منگوں تیݙی، کوئی ڳالھ کائنی، اساں برباد تھیوں، خیر ہے، مسئلہ کائنی، نو ٹینشن، ایزی۔ تساں ٻئے لتھے پار ہاسے، وے مرشد عشق رول ݙتئی، وݙے خان سردار ہاسے۔ ادھا شعر ہے، پورا نہیں ہوندا۔ فنی شعر سݨدے رہ ونڄے۔ میݙی پچھلی ویڈیو ہک فنی مثال میں تہاکوں ݙتا ہم گدڑ دی، تے مگرمچھ دی، یار ہن ݙو۔ اینجھے یار ہن، دھاڳا نہ ٹپدا، بھاڄیاں وٹوا گھندے ہن ہک ٻئے نال۔ ایہو جیہاں مثالاں میݙی ویڈیو ݙکھائے، ٻیاں تہاکوں چنڳیاں چنڳیاں ملسن۔ تے میں ارادہ کر رہا ہوں کہ میں ویڈیو کو چھوڑ دوں، نویں بݨاؤں، ختم کروں۔ ماحول تہاکوں آخری دفعہ ݙکھا کے نا ویڈیو دا کریندے پئے سے اینڈ۔ کل ویڈیو ولا شروع کریسوں۔ میݙی ویڈیو ݙیہدے رہ ونڄے، چھڑاہے نہ، سکپ وی نہ کرائے، بھڄاہے نہ ݙیکھ تے، کیونکہ یہاں پر میں کالا نظر آ رہا ہوں دھوپ کی وجہ سے۔ ویسے میں بہت چٹا ہوں، چٹا رنگ میرا چٹا ہے، کالا نہیں ہوں میں۔ وہاں پر چھوہر ٻیر پٹ رہے ہیں۔ یار پٹ ݙیو میکوں وی ݙو ترے ٻیر۔ کیا ہے، بندے خراب ہو تساں۔ ویڈیو بݨیندا پیا، بݨیندو۔ ولا نیٹ تے ݙیساں، تہاݙی ویڈیو آ ویسی۔ ٹینشن نہ گھنو، ایزی تھی ونڄو۔ ہیں؟ ٻیر کھڑے نا چنڳے چنڳے، لیکن پچھوں تے ڄل تے ٻیر پٹے نا۔ وے کیڑے تے کائنا ہوسن ٻیر وچ؟ نہ کر یار، نو، اے انگلش کتھوں سکھیں؟ یار دیہات دے تے ہو، انگلش ݙس صحیح، ماریا کینجھی اینجھی۔ ہیں؟ وے دھاڑ وے۔ ہے نہ پواں، میں تلے ٻیر تے چڑھدا پیا پہلی دفعہ۔ کیوں؟